اساں اتھاں نہیں رہݨا۔ وݙیری ساݙی نہیں رہی، ابا نہیں رہیا۔ 1 منٹ، پوری 1 منٹ ویڈیو واچ کر ݙتی کرو، پوری 1 منٹ ویڈیو واچ کر ݙتی کرو۔ ساݙی یوٹیوب چینل اشرف صاحب ویلا منڈا، اگر چینل تے نویں ہوئے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو۔ اڄ دی ولاگ کرݨے پئے مزیدار سٹارٹ، باقی رزلٹ چیک کرو۔ موسم بڑا ہی بہترین خوبصورت بݨیا کھڑے۔ ایاں محبتاں ونڈیندے رہو، انشاءاللہ ویڈیو تے میری وائرل تھیوݨے، کیونکہ ہک میں ویڈیو اپلوڈ کیتی، تساں ماشاءاللہ انہاں تے چنڳا رسپانس ݙتے میکوں، چنڳے ویو آئے ماشاءاللہ، 500-400 ویو آ ڳئے۔ ایاں محبتاں ونڈیندے رہو، ول انشاءاللہ ٻیڑے پار ہن ساݙے، کامیابی اڳلی قدم چمسو میرا انشاءاللہ تعالیٰ، لیکن ہار نہیں ماننی، ہار نہیں ماننی بس۔ ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو، اے میݙا ہک غریب وانگے گھر ہے۔ پکھا لا تے ہݨ کم شم کر کے آیاں، دھاں دھوں کے فریش تھیاں۔ میں کہ سنگت کیتے ہک ویڈیو سٹارٹ کر گھنوں تے باقی ݙیکھ سڳدے ہو، میرا در تے ہک سانلڑی تھیا کھڑے، ہک نیمی تھئی کھڑی ہے۔ ٻئے ایݙو ساݙے جیڑھے ودن نا ٻچے، لڈو تے لڳے ٻیٹھن، میں تاں ݙکھیندا پیاں ہاں، ݙکھائے تو انہیں سین ݙکھائے۔ کیا کردے ٻیٹھے اوئے؟ ہݨ لڈو کھیݙدے ٻیٹھن پئے۔ اے ہݨ ݙیکھ لڈو لڳے ٻیٹھن۔ اے کون؟ اللہ تے لائک نہ کرا تئیں بندے کوں۔ ہاں، لائک نہیں کرݨا تو۔ واہ، چھکے ݙیکھ، لڈو دے چھکے چیک کر۔ اے کتنے گھنا ہے لڈو؟ اے نہ پچھ حال، 10,000 دی۔ ہاں بھائی۔ 100 روپے۔ 100 روپے صحیح مل ڳئی ہے۔ کیا لئی ٻیٹھے جائیں میں؟ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی۔ چھی تے چار۔ مچھی لائی ٻیٹھے، 14 اگست تک۔ مچھی لڳی پئی ہے؟ 14 اگست تک۔ 14 اگست تے مچھی لڳی پئی ہے میرا۔ ہاں، کر۔ چیک کرو، پچھوں ٻیٹھن کھیݙدے تے آپ تڑاپیاں لڳے تے۔ باقی چینل تے نویں ہو، چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو۔ تے اڄ دا آغاز۔ اتھاں ݙو چیزاں، ہک ہے پیسہ، بس پیسہ جنہیں کول ہے ہوں عزت ہے، جنہیں کول پیسہ کائنی ہوں عزت کجھ کائنی۔ تے میں اے سوچے می کہ اڄ ہک موٹی مثال ݙیندے پیا، اڄ میرے کول ہک پیسہ آوے نا، اڄ ہک قسم خدا دی، میں کہ یکے جیڑھے وݙے وݙے نا سیٹھ تکڑے امیر ہی ہوسن، او آکھسن، میں ڳالھ کی کرنا کھڑا، کوئی چٻلی ماری کھڑا ہوسن نا، اتھاں اے ڳالھ پئی کیا آکھسن، اے ڳالھ ٹھیک کیتی کھڑے، میں فضول ہی ڳالھ کرساں، آکھسن اے ڳالھ صحیح کیتی کھڑے۔ جنہاں پیسے ہوں کوں پیسے کوں سلام ہے، کیونکہ ساری زندگی ݙاݙا نہیں رہیا، ݙاݙی نہیں رہی، نانا نہیں رہیا۔ اساں ہک ݙینہہ مر ونڄݨے، اساں وت پیسے نے پیو ہو ہو کیتی رہوں، لیکن انہیں چس کائنی۔ پیسہ انسان کول ہووے، غریبیں دی مدد کرو، عمرے کراؤ، حج کراؤ، اے کیا پیسہ آ ونڄے تے ول کوٹھیاں بنگلے بݨواؤ۔ اے بنگلے کوٹھیاں کم کائنا آسن۔ پہلی ڳالھ تاں اے ہے، نہ پیسہ کم آسی، نہ بنگلہ کم آسی، نہ کجھ آ۔ صرف عزت اور امداد، مدد، نماز، روزہ، بس اے چیزاں کم آسن، باقی کجھ کم نہیں آوݨی۔ دنیا فانی جہان ہے، کجھ کائنی رہݨی دا۔ باقی اڄ دے ولاگ دا اتھیں اینڈ کرنے پئے ہیں۔ اے چھوٹا جیہا مسئلہ ہئی تے میں آکھیا دوستیں کیتے ویڈیو بݨا ہنے شارٹ کٹ، تہاݙے کیتے بݨے نے کھل ہساوݨ کیتے، لیکن اڄ سیڈ ویوز بݨے نا، ولاگ بݨے نا پئے سیڈ۔ میں آکھیا دوستیں کوں ݙس گھناں یار، میری ویڈیو کمپلیٹ ݙٹھی کرو۔ باقی محبتاں ونڈیسو، میں لو you, ٹھیک ہے، ساریاں کوں میں محبت کرنا ماشاءاللہ، سارے نے بہت شکریہ ادا کرنا یار۔ باقی لو you تھی ڳیا، اللہ۔ ݙیکھ سڳدے وے غریب شودے چھت ترٹ چکی ہے، ݙیکھ سڳدے تے سوراخ تے کھڑن۔ تساں جتنا محنت کریسو، میری ویڈیو کوں ݙیکھسو، ول انشاءاللہ تعالیٰ چھت ہی بݨوا گھنسو، مکان ہی نویں پا گھنسو۔ غریب ویڈیو بݨے نے، تساں میری ویڈیو کوں ݙیہدے کیویں، کوئی امیر بݨا گھنے ویلا منڈا، دستے انہیں ویڈیو کوں ݙیہدے وے، واچ کرنے وے، کمپلیٹ ݙیہدے وے یار۔ تساں سپورٹ کریسو تو تہاݙی سپورٹ نال میں اے مکمل مکان نواں تیار کر گھنساں۔ ابے اماں دی نشانی ہے کمرہ جیڑھا بݨیا کھڑے۔ باقی یار، جتھے جتھے میری ویڈیو ݙیہدے پئے، تہاݙے میں دل نال شکریہ ادا کرنا یار۔ تساں میری ویڈیو تاں ݙیہدے وے یار، محبتاں ونڈیندے وے۔ باقاعدہ اڄ دے ولاگ دے اتھیں اینڈ کریسوں اساں۔